نيازيء جي نااهل حڪومت جي مهانگائي خلاف پيپلز پارٽيء جي چيئرمين بلاول ڀٽو زرداريء جي قيادت ۾ مزار قائدي کان نڪتل قافلو پنجاب ۾ داخل، پنجاب جي لکين ماڻهن پيپلز پارٽيء جي چيئرمين بلاول ڀٽو زرداريء جو استقبال ڪيو. قافلو پنهنجي چيئرمين بلاول ڀٽو زرداريء جي قيادت ۾ پنهنجي منزل طرف روان دوان. قافلي ۾ پيپلز پارٽيء جو اڳواڻ مير مظفر بروهي به پنهنجي قافلي سان ساڻس گڏ. ٻي طرف پيپلز پارٽي جي لانگ مارچ کي خانيوال پهچڻ تي پوليس پاران روڪڻ جي ڪوشش. پوليس رڪاوٽون وجهي ڇڏيون، ڪارڪنن ۽ پوليس ۾ چڪريون، ڪارڪنن رڪاوٽون ٽوڙي اڳيان روانا. پيپلز پارٽي جي لانگ مارچ کي خانيوال پهچڻ تي پوليس پاران روڪڻ جي ڪوشش. پوليس رڪاوٽون وجهي ڇڏيون، ڪارڪنن ۽ پوليس ۾ چڪريون، ڪارڪنن رڪاوٽون ٽوڙي اڳيان روانا.